بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ مرچی رمضان المبارک ءِ 21می روچیں۔ مرچی مئے موضوع لیلۃ القدر ءِ شپ ءِ بارہ ءَ۔ ہما لہتے انچیں عمل ہستاں کہ آ عمل نہ چہ قرآن ءَ ثابتاں، نہ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت و طریقہ آں چہ ثابتاں، نہ صحابہ کراماں، نہ چہ تابعین ءَ، نہ کہ تبع تابعین و چاریں اماماں ہم اے عمل نہ کتگاں۔ مردم اشاں مرچی باندات کناں، اے چیزے غلطیاں، اشاں انشاءاللہ نوں ما بیان کنیں۔ چاہاں چہ یکے صلاۃ القدر ایں، آئی ءَ گوشاں لیلۃ القدر ءِ نماز۔ تراویح نمازاں چہ رند دو رکعت واننت، پدا شپ ءِ وہدیا دگہ 100 رکعت واننت۔ یعنی تراویحاں چہ رند دو رکعت واناں، پدا شپ ءِ وہدیا دگہ 100 رکعت واناں۔ اے نماز نہ چہ قرآن ءَ ثابتیں، نہ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں ثابتیں، نہ کہ صحابہ کراماں کسا اے وڑیں نماز نہ ونتا اے مبارکیں شپاں۔ اور ہمے وڑا دگہ یک غلطی کننتی لیلۃ القدر ءِ شپا، سجدۃ التلاوہ۔ قرآن کریم ءِ 14 سجدہ انت۔ لہتے آیات ہستیں، آ آیاتاں وانے، اودا ترا حکمیں سجدہ بکنے۔ لہتے مردم اے 14یں سجدہاں اے شپا یک رکعتے واناں، اے 14یں سجدہاں یک جاگہ واناں۔ یک رکعتے واناں، 14 سجدہ کناں، ہمے قرآن یعنی 14یں سجدہاں کناں۔ اے ہم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہچ حدیث ءَ ثابت نہ ایں، نہ کہ چہ صحابہ کرام و تابعین تبع تابعین ءَ چہ کس ءَ ثابت نہ ایں کہ آہاں اے وڑیں نمازے و 14 سجدہ ونتا۔ اور ہمے وڑا بازیں مردم 27 ءِ شپا خوشی منائیناں، حلوہ بہر کناں، مٹھائی بہر کناں، وتی لوگاں روشنا کناں، گلیاں لیٹ جناں، روشنائی کناں اور نعت خوانی کناں۔ اے ہم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، نہ کہ صحابہ کرام و تابعین تبع تابعین چہ کسا ثابت نہ ایں۔ آہاں اے مبارکیں شپا حلوہ و خیرات و چے کتگ و مٹھائی خیرات کتا، نہ وتی لوگ ءِ لیٹک جتگ انت و نہ کہ وتی گلی۔ اے ہم مردمانی وتی جوڑ کتگیں عملے۔ ہمے وڑا لہتے مردم لیلۃ القدر ءِ 27 ءِ شپا خاص کاں، یعنی آخری لیلۃ القدر، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، آخری دہیں شپانی تائیں شپاں لیلۃ القدر ءَ تلاش بکنے۔ لہتے مردم دہیں شپاں عبادت نہ کاں اور آدگہ تائیں شپاں نہ نندی، صرف 27 ءَ نندی، ہمے سمجھی کہ لیلۃ القدر شپ ہمشیں، یکیں شپا عبادت کن تو بس۔ اے غلط ایں۔ منی واجہ و براساں، ما شما صرف یکیں شپا عبادت کنیں، ما شما چون زانیں کہ لیلۃ القدر ایوکا ہمے شپ ایں؟ پرچا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ لیلۃ القدر ءَ آخری دہیں شپاں، تائیں شپاں تلاش بکنے۔ ما صرف یکیں شپا نندن و عبادت کنیں، گڑا ما ہمے سمجھیں کہ لیلۃ القدر ہمے شپ ایں نو بس۔ نہ، اے چہ ہچ حدیث ءَ ثابت نہ ایں کہ ایوکا 27 ءِ شپا عبادت کنیں، لیلۃ القدر پکا ہمشیں۔ کس زانت کت نہ کن کہ لیلۃ القدر شپ کجام شپ ایں۔ البتہ روایتاں اتکگ کہ بازیں شپانی سرا کہ اے شپ سرا شک ہا، اے نہ کہ پکا اے شپ ایں۔ اللہ ءِ نبی ءَ چہ ہمے ثابت ایں، آئی آخری دہیں شپاں اللہ ءِ عبادت کتا۔ یعنی دہیں شپاں اللہ ءِ نبی نشتگ و پوریں شپ عبادت کتگاں۔ اور خاص کر اللہ ءِ نبی ءَ حکم داتا کہ لیلۃ القدر ءَ آخری تائیں شپانی توکا تلاش بکنے، 21 ءَ، 23 ءَ، 25 ءَ، 27 ءَ، 29 ءَ۔ ایوکا نہ گوشتگی 27 ءَ۔ یعنی اے دریں شپاں عبادت بکنے، نوں شمارا لیلۃ القدر ءِ اللہ رب العالمین ممکنیں فضیلت و اجر و مزدان داں کہ زانگ نبی کجام شپیں۔ دریں شپاں شما نندے، نوں شمارا آ اجر و مزد رساں۔ پرے یکیں شپا تو خاص کنے و نندے، اے غلطیں، اے وڑ پرچا کہ زانگ نبی، تو گڑا خاص کنگا ئے، تو زانگا ئے کہ ہمے شپ لیلۃ القدر شپیں۔ اے طریقہ کار غلطیں۔ مردم کوشش بکن دریں شپا منندی، ایوکا اے یکیں شپا خاص مکن۔ ہمے وڑا بازیں مسیتاں 27 شپا ختم قرآن بی، قرآن ہمے شپا ختم کناں۔ بازیں جاگہاں ہمے وڑ نوں حلوہ خیرات کناں، اے دگہ چیز خیرات کناں، اے ہم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ ایں۔ ہمے وڑا ہرچ عبادت ءِ قبول بوگ ءِ، ہرچ عبادت اللہ ءِ کرا قبول بی، آئی چیزے شرط ہستاں۔ عبادت ءِ قبول بوگ ءِ دو شرط انت۔ آ عبادت خالص اللہ ءِ رضا ءِ واسطہ بہ بی، خاص تو آئی ءَ اللہ ءِ رضا ءِ واسطہ بکنے، آئی توکا ہچ ریاکاری مان مہ بی۔ عبادت ءِ قبول بوگ ءِ دو شرط انت، خاص اللہ ءِ رضا ءِ واسطہ، آئی توکا ہچ ریاکاری مان مہ بی، اور دومی شرط پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءَ بہ بی، پیغمبر ءِ کتگیں عملے بہ بی یا پیغمبر ءَ حکم داتا، نوں آ عبادت اللہ ءِ کرا قابل قبول بی۔ ہرچ آ عبادتے آئی توکا اے دوئیں شرط مان مباں، آ اللہ ءِ کرا قابل قبول نہ ایں، آ واپس کنگ بی، آ الٹا وبائے جان بی مردم واسطہ، آ ثواب پرائی نبی، اجر و مزد نبی پرائی۔ مرچی باندا مردم گوشاں، اے درہیں چیزاں شما گوشے غلط آں، ما نماز وانگا ایں، ما ذکر و اذکار کنگا ایں، گوشی غلط آں، ما سجدہ کنگا ایں۔ منی واجہ براس، عبادت ءِ قبول بوگ ءِ شرط دو آں، یکے اللہ ءِ رضا ءِ واسطہ بی، اگاں بل تو اللہ ءِ واسطہ وانگا ئے، بلے دومی شرط آئی توکا نیستیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءَ نہ ایں، پیغمبر ءَ اے وڑ نہ کتا، چہ پیغمبر ءَ اے وڑ ثابت نہ ایں کہ آئی اے وڑیں حکم داتا۔ جب تک اے دوئیں شرط موجود نہ باں، آ عمل قابل قبول نہ ایں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہر کس یک عملے بکاں، آ منی طریقہ ءَ مبی، آ وڑ من نہ کتا، آ رد کنگ بی، آ واپس کنگ بی، آ اللہ ءِ کرا قابل قبول نہ ایں۔ اے درا بدعت آں۔ بدعت ہما چیزا گوشاں، یعنی نوکیں چیزے دین ءِ توکا آرگ، ہما چیزے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ نہ کتا، ما آئی ءَ بکنیں، آئی ءَ دین بسمجھیں، آئی ءَ ثواب بسمجھیں و بکنیں، آ اللہ ءِ نبی ءَ نہ کتا، چہ اللہ ءِ نبی ءَ ثابت نہ ایں، آئی ءَ گوشاں بدعت۔ ہمے وڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی ہر جمعہ ءِ خطبہ ءَ ہر وقت ءَ اے ونت، کل بدعة ضلالة و کل ضلالة فی النار۔ ہر بدعت گمراہی یے، ہر گمراہی جاگہ جہنم ءِ آس ایں۔ دین ءِ توکا ہر نوکیں چیزے آرگ گمراہی یے، اور ہر کہ کہ بدعت کاں، خرابیں کار کاں، دین ءِ توکا نوکیں چیز جوڑ کاں، آئی جاگہ جہنم ءِ آس ایں۔ اور اللہ رب العالمین ءَ حجۃ الوداع ءِ موقع ءَ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا اے آیات نازل بو، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، دین اسلام ما کامل و مکمل کتا، دین اسلام مکمل بوتا۔ چہ مرچیا چہ بعد ہر کہ نوکیں چیزے جوڑ کاں، آ دین بوت کت نہ کاں۔ دین اسلام ہمائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا مکمل و کامل بوتا۔ آ چیزے، آ کارے، آ عبادتے پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ کتگ و آئی حکم نہ داتا، آ دین بوت کت نہ کاں۔ ما شما اگاں نوکیں چیزے مرچی ما جوڑ کنیں، گڑا ما اے آیات انکارا نعوذ باللہ کنگا ایں، پرچہ ما گوشیں گڑا اللہ دین مکمل نہ کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے عمل کہ نہ کتا، ما اے کنیں گڑا ما ہمے سمجھیں دین مکمل نہ بوتا، یا نعوذ باللہ من ذالک پیغمبر صلی اللہ علیہ وسلم خیانت کتا، آ چیزے اللہ دین آئی گوشتگ حکم داتا، آئی مارا نہ رسینتا، اے غلطاں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا بلائیں بہتانے بی۔ پرچا کہ آ چیزے چہ پیغمبر ءَ ثابت نہ ایں۔ اللہ فرمانی، من دین مکمل کتا، مکملیں دین توکا آ چیز کہ ثابت نہ چہ پیغمبر ءَ، ما اے چہ وتا کنیں، اے درا بدعت و گمراہیاں، اشاں بجائے ثوابا اے مردما برنت و جہنما سر کناں، بجائے ترا نیکی برسی تو گنہگار بوگا ئے۔ اللہ فرمانی قرآن دگہ یک جاگہے، ام لهم شرکاء شرعوا لهم من الدین ما لم یأذن به اللہ۔ ایا دین توکا اللہ ءِ اجازت ءَ چہ بغیر اے چہ وتا ہرچی جوڑ کناں یلہ انت؟ اے وڑ نہ ایں منی واجہ براس۔ اے دین توکا مرچی باندا کہ نوکیں چیز ما شما آرگا ایں، آ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ، آ درا بدعت گوشگ باں۔ ہرچ آ عملے کہ پیغمبر ءَ نہ کتا ما اے کنیں، آ اللہ ءِ کرا رد کنگ و واپس کنگ باں۔ آہانی کنگا مردم گناہگار بی، ثوابی نہ رسی۔ آہانی کنگا مردم جنتا نہ رو، آ عمل مردما برنت و جہنما سر کناں۔ کوشش بکنے آ چیز کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آ عمل نہ کتگاں، آہاں مکنے تو چاہاں ببچے۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا چہ بدعتاں ببچارینات۔ اللہ رب العالمین مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی سرا عمل کنگ ءِ توفیقا بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔